انا هنا هندير لكم الشربات تاع قلب اللوز. لازم لنا زوج فناجن. راح نكيل انا بالفنجان تاع لاتاي. راح ندير زوج فناجن تاع السكر. Je vais faire le sirop pour faire le قلب اللوز. Alors j'ai pris les mesures de verre de thé. Je vais prendre 2 verres de sucre et 4 verres d'eau. فوالا هنا كيلنا حطينا 4 كيسان تاع الماء مع 2 كيسان تاع السكر. Et je rajoute un quart de citron. Et je laisse bouillir. Après l'ébullition, 5 minutes, je l'éteins et je rajoute fleur d'oranger. من بعد ما يغلي نخليه كي يبدا يغلي نخليه 5 دقائق ونطفي عليه ونحط عليه شويه تاع الماء زهر. Voilà les filles, le sirop pour le قلب اللوز il est prêt. Là maintenant je vais rajouter à peu près, je rajoute 3 bouchons de fleur d'oranger. Une fois هنايا كيما راكم تشوفوا السيرو تاع قلب اللوز راهو يغلي. نحط له 3 بوشونات تاع الماء زهر ونطفي عليه. مرحبا بكم مطبخ وحلويات نوال. اليوم حندير لكم قلب اللوز سهل وطريقه ناجحه، ان شاء الله تجربوه ويطلع معاكم. اليوم انايا عبرت بالفنجان تاع لاتاي. نتوما اذا حبيتوا تعبروا بالكاس كبير عليه ما كاش مشكل، بصح ضلوا تعبروا بهذاك الكاس اللي عبرتوا به. انا هنايا حطيت 4 كيسان تاع السميد خشين. هنايا عندي نتفه تاع الملح، وحده تاع لافاني، والحشوه انا حمصت اللوز تاعي، حطيت له 2 مغارف تاع القهوه تاع السكر. وهنايا لازم 2 كيسان تاع لاتاي تاع السكر، كاس تاع الماء زهر، وكاس تاع السمن. واذا ما عندكش سمن معليش استعملي الزبده، واذا ما عندكش الزبده معليش استعملي الزيت، بصح ما راحش يطلع لك كوم يلفو، ما يطلع لكمش كيما لازم. Alors pour faire قلب اللوز il nous faut 4 verres du thé de semoule, du gros semoule. Là il nous faut un peu de sel, sucre vanille. Là pour qu'il soit haché, j'ai préparé un verre du thé des amandes et j'ai fait griller dans le four et j'ai rajouté 2 cuillères de café de sucre. Là j'ai préparé 2 verres de sucre, un verre du thé de fleur d'oranger et un verre du thé de babeur. Si vous n'avez pas du babeur, vous pouvez utiliser du beurre. Et si vous n'avez pas du beurre, vous pouvez utiliser de l'huile. Mais ça va pas sortir la même chose. Hein. Mais moi, je préfère le babeur. Je suis sûre et certain, ça va être bon avec le babeur. Voilà. Alors là, on va commencer. Là, on va rajouter le sel avec la semoule. On va mettre notre sucre vanille. حطينا
السميد تاعنا مع الملح والسكر تاع لافاني، نخلطو كلشي مع بعض هكذا، نخليوه على جنب، نحطوه لا. هنايا الحشوه تاعنا راح نحطيوها في وسط القلب اللوز تاعنا. انا هنايا نحط فنجان الكاس تاعنا، نحط ربع تاع المزهر ونشوف اذا تشمخ مليح، اذا ما تشمخش مليح نزيد. حطيت ربع باش نشوف هكذا، نزيد الربع تاعي هكذا، معناتها حطينا نص كاس. ونامي ان دومي فيغ دو تي دو فلور دورانجي. فوالا. Les amandes, ils sont déjà grillés. J'ai pas mis de chocolat, j'ai pas mis de cannelle. Voilà. Parce qu'il est grillé, il est comme ça. Parce que راه محمص على بها طلع لي هذا اللون، ما حطيت له لا شوكولا لا لا كانيل لا rien du tout. دوك نخليه هكذا، نخليه على جنب. انا دوكا هنايا نحط 2 كيسان تاع السكر تاعي، نحطهم هنا، نحط عليهم الكاس تاع المزهر. J'ai mis 2 verres de thé de sucre et 1 verre de thé de fleur d'oranger. Et là je rajoute mon babeur. حطينا السمن تاعنا هكذا. Voilà. On va mixer tout ça. هاوليك البنات، دوكا نديو السميد تاعنا ونديو الخليط اللي خلطناه. هاو بدا يجمد باسكو فيه السمن، معليش ماشي مشكل. المهم السكر هذا كيكون داب مع المزهر والسمن، نخلطو الكل مع بعض هكذا. هكذا ناخذوا البلاط تاعنا، البلاط تاعنا اللي ديجا انا دهنته ديجا بالسمن. ديروا هكذا، ما حطيتوش كاع. j'ai laissé plus que moins que la moitié et j'ai posé plus que la moitié. نحطوا الحشوه تاعنا هكذا، هكذا
شوفوا مليح معايا ونحطوا الغاست من فوقها. باغا جوتي لو غاست. خمسة. شوفوا البنات، تشمخوا شويه يديكم وتطلعي وتغلقي هنايا، ما تخليش الحشوه تطلع. تنتبهوا، لازم تنتبهوا، ما لازمش الحشوه تخرج. هكذا هكذا الحشوه لازم تدخل لداخل هكذا. هكذا ودوكا انا نشمخ يديا باش نبلاطي لاباط تاعنا هكذا هكذا. إذا شفتو خرجت لكم شويه تاع لاباط، récupérez un tout petit peu là où c'est bien caché الحشوه هكذا. Après, vous pouvez prendre juste une cuillère pour platir. الوغ البنات، انا هنايا راح نحط له السمن. حطيت له نص كاس تاع السمن تاع لاتاي ودهنتو كاع يديك هكذا. هكذا انا دوكا هنايا ما راحش نقسمو، راح ندي الكوتو تاعي. جو برون مون كوتو، جو تراس، نحط برك هكذا هكذا. هكذا ونحط اللوز تاعنا. اذا ما عندكمش اللوز تقدروا ما تحطوا والو هكذا.
ونحطوه في الفوغ درجة الحرارة 180. نخليوه واحد 30-35 دقيقة. On va le mettre dans le four, la température à 180 degrés pendant 30 à 35 minutes. On va voir comment il va être. S'il est doré, on va le sortir. S'il n'est pas encore doré, on peut le laisser encore 5 minutes à l'intérieur, le four. إذا شفناه لمدة 35 دقيقة ما حمارش، نقدروا نزيدوا له شوية، شي 5 دقائق باش حتى وين يحمر، ومن بعد نطلعوه ان شاء الله ونوري لكم كيفاش نسقيوه بالشربات ان شاء الله ونوليكم. هاوليك البنات القلبلوس تاعنا طاب. شفتوا مع قبيله je sais pas si vous avez remarqué, avant j'avais plein de traces des amandes un petit peu qu'on les voyait, mais là on voit rien du tout. من قبل كي حطيت العجينه تاعي تو جو سي با اذا لاحظتوا كان في اللهم صل على النبي، كان في شوفوا البنات انايا دوكا كي حطيت له الشربات حطيته رجعته في الفوغ، صح ما شعلتش الفوغ تاعي، خليته بهذاك الدفا تاعو ليك ديجا هنايا او بدا يرطب. دوكا نزيد نكمل هذاك الشربات اللي قعد لي، نزيد نسقي به كاع يديك هكذا ونخليه يريح ويشرب بعقله. فوالا لي في القلب اللوز طلع روعه روعه، يعني مانيش نتمسخر بيكم ولا نحكي نابورت كوا، مي فرانشمون يلي ترو بيان، مالو قاصح ما والو نيكو. وهنايا تشوفوا مليح الطبقه الوسطانيه قعد فيها اللوز، مي ما شاء الله روعه. فوالا مون قلب اللوز يلي توب، الحمد لله. سيوه ورجعوا لي ان شاء الله.